دابشيل بانك انترناشنال يا مجالات هرجيسة وحا وكو قبتي مناسبة بلاران وكو دافر ايي اديقي عصوبة وكو تلقلي معاميشي سا كاسيو اي كمي ديهين ديجيتال بانكي دي سلمر كاسينا وحا سور دوية دمان جنع ستدا اينا دمان توت اد بانكي مال الينا سيدا قول حد بلان او دوكسو سو حذرتين حفلة داين افتارك ما انتا ولجيد داين وحايتا هاي اولا المهم إنا أسلا أفرنا ليس أركا لا فرحوا للسلامة كان كل حكتنا وحنا وحيا نكيد تام ربع وحيا بع عصري وبنجي إن مدة سوى ذي مشروع بدن إيه وقت بدن لقليه كاسو إيه سيستم كو وناكس عالم كا وناكس وصرة وغالسن ولا يقن أوراكل فريسكيو سيستم كاسو مرد شعك قالني إنا منجي كسيداينو وقت دير بانجلني سافتنا وحيت هاي ولا جيدة إنا منجي كسي عسرينو ومع ميشا أنا وحيت دونا أنا يعني وحي رمان سيانو قف دينا يوحيال دونا إذا ما نتوضب سنو هرجلنا سيستم كان ومدات هو نحسن إلى ديجيتال كا إلى كومبلاينس كا إلى كسم خلاج إيجو عالم كودن استاد بكون نحسن ياي وحيابها laga heli karo digital ka oo service aad u sameeyo waxa kamid ah DBI web kaaso no fudaynayo in aan account gal ak saarno on account gal oo DBI u dirno ama DBI ka bixino oo u dirno remittance ku sameeyno iyo checking on balance account ka fiirin karno iyo xayala fara badan oo caalami ah oo tala jirno oo sameey doona ila waxa lagu tal galay wuxuu leeyahay fursad oo la isku xiri karo oo wax alla wax la doona وقت جد دونا وحري كرا سير ترتيبه مركب حسمين دور كستوا مد مهر قلنا كوكلا كسوح الجناس تضمن كسمينا لكن هذا وحد يار نوع خص كفا دي سن دون تان وحاس كهرني بنك سيستم كي يو دها بلاس كاسو فضينا يو قد موين بدن on أول خروج جرين وحكمده وحلا 360 degree كمده بنك وحاس كهرن بنك DMT idhab wasadah shay waan kan u horeey wadanka kaas weeyaan kaas ay soo bandhigayna caawga waxa kale laga heli kara caalamka meel joogtaba meshi meel alla meshi agent aan ku qabna dafshil bank agent ay kuleedahay lacagtiina waa ka qaadan kartaa waana ka soo diri karaan een system kan cusub ee online ka aad baan soo dhaweynayna wayna aad baa ugu mahadsan yihiin sidoo kale shirkada waxaanu ka macaamilaa anagu dhinaca ma garanaysaa dina walba products badan bay shirkadu leedahay dahabshiil macaamil baan u nahay joogta aad iyo aad noo ugu faraxsanahay khaasatan shaqaalaha dahabshiil oo aad iyo aad salaamayo dahabshiil waxaan uga mahadnaqayaa shirkado badan oo sameeyay oo nan runtii halka gaareen aanan gaarsiin inay iyagu ila gaarsiin aad iyo aad baa ugu mahadsantiin dahabshiil baan runtii dahabshiil baan sidaa uu sheegay anigu shirkada badan baan la seeyay ku mahadsantii ganacsatada halkan fadhiyeena waxaan sheegayaa runtii waa ganacsatadii gardaasay bankiga dahabshiil nin waliba meherad buu leeyahay dahabshiil waxa wanaajinayaa waxa meheradaada wanaajiyey waxa xumaynayaa waxa meheradaada xumaynayaa kolkaa ganacsatadana waxaan kula dardaarmayaa waxaan meheradaada wax u abaa dahabshiil wax u ganacsatadana intaasaan oranayaa aad baan idinka mahadcelinayaa dhammaantiin inaad xafladda uu bankigu soo qaban qaabiyaa nagala soo qayb qaadataan idigoo runtii ganacsatadii waddanka dhaqaalihiisa runtii qaybta ugu muhiimsan ka qaata ama haddii alla ka dhigo shaqo u abuura ama maaragtay ammaan kaa jira qayb weyn ka qaata inagoo ammaankana mar walba u ducaynayna meel walba oo gobolkan ku taalla haddii alla ka dhigo dahabshiil ahaan ama dahabshiil bank ganacsatada ku xidhan ee caawa xafladdan joogta qayb walba ka mid ah aad baan ugu faraxsanay inay joogaan ama ha noqoto qaybta caafimaadka oo aan arko doctor Kombe iyo Farxaan Liibaanba ama ha noqoto qaybta warshadaha oo ay ka mid yihiin SBI iyo Sham Factory iyo Horseed Factory ama ha noqoto qaybaha sektorka serviceyada ee sagal jeed iyo warshadaha kale ay ka mid yihiin
أما هنقطة كوا لايف ستوكا يقنعسك كلامك الشقية كم ذي عبد الله عرب قيبت كونستراكشن كدريال يا كم ذيهن عالم الدريل الكامري كم ذي هاي حاجة تعلين تاني وردين سكولي كم ذيهن آدم وفر حسين دمانت شوكا وحنس سجارة وحصية عاوة وأنت عارف لا يدك أنا إلى حسطان أنا عصتها أي لوجنا هاي إنك استوكن عصتها والبان وحريب تعرف شو هذا من هاي إذا كنا أكتين باكرون كييجي الكوابة قبل عادي تدارك السمية ما شو كذا جود حمبا وحنس كل حسية كان عصتها عاوي يقول حفلة نشوفها يقول كان عصتها ومال هوس قبل عادي إلى هاي ما أنتنا ومال سر ولله مرينا يوم قول لا يلوسي رجالينه وحكم إذا عمر هذا معاد استيشنري وهالك أكوار كيس غفر ليه وأروج هاي بعم اشتري جيس تدارك هوس وقبل عادي ما أنتنا هالك جالس سيهين وحكلو كم إذا عبد عسيس آذن أو كسنا آذن 19 آيس كريم سن ميلو بكارسيه أو بيزنس كاسو ميلو بدرية آيس كريم كي يكون عليها المانتا يدي لوجنا إيفايرمنت كي نكتشره موشينا سن بيزنس مركو تدارك هالكو كارسين كرو وحنكلو أن يدنا حصية حق حبلها هبون عبدي هبون يدنا الشوب أما يدنا كنعستيقا إنك استو هبلو بدن هالكا يفرديان يدنا هبون نقار بان حصية وحن سيقار والمسوء حصية صاحبك جيره ورنتي جيره أنغان آد سبران أيا واحد ترتيب مدده ويدو شامعاد هرقيسة كتا الله يوسو دوويين أيا واحد يقعد سدين قنع ستدا ودنك قبل آمباي أيا إنان كشاكيو أما رنتي فكرة دا أنا سأسو هذا القادم بيكمل هيد مرة واحد يقول صور دعائي أنت دليل ردينا لوجه كان ستيف جوبز وأبل سمعي يا مايكروسوفت وبيل جيتس سمعي سبب وقت أنت بدل كتير ما ضو ودمت الدبدة ما هي اللوجه اللي وياه جيره كله وبعم اشتري يوسف قبل عام أي بنشرله مركب بنشرها لقاه الله يقول بنشرله وأنا جاهينه بس يقولك الدوانو سبير بارتسي وسمعي بنشرله مركب لقاه الله أيوه مرك يا روعي يا رب إن شاء الله يا شا تذكسي إلجارو كلي ويجي شرين لكن مركن يروب تجي وحنو قال بنشر ليه يوم ما عك الله بحده أون لسي ماركت قريه اللي يروح على إيه وجوادي بنشر لهون ما عايسنونه مركا بوقت قارو حلو قريه سدوا إيه وبلا ماي لكن جير روك له يبع مشترك على كلام ماشين قريه ودن كينو كمح الله وايد اللي يرضى كريسه وحي وقفي عن هل كي فهميان سيتي بانك إنه برتان ذهب شيل بانك محكوب بالعامي هل كي دونيان ورشتك ستكتي ما دا مريكنا ما إنديا ما تشاينا كتالا إنه برتان هرسيد فاكتوري سيديكو أساسا تي محاكو هريمي محاسدنا هل كي دونيان ورشد وحدة بعضا إنه عبد يوسف برتان ويدا هدان هرت عبد يوسف وسادكو بالعامي كانيل برانكريان هل كي دونيان ورشد أريقا أما وحدستا أما يسقول السمايسا إني كو ودن كود أيجان أيه يقلف عن هل كيدوني أنا مكاي آيس كريم تعلي هنا إني آيس كريم كو ودن كود كتصوب عاي أي دبو أيجان وحصل واحد وقتشنا جان عصير ودن كنا إني للديريك اليوم نشأ فرحان علي هون كيبل تي في هرجيسة مباراة المنتخب الإسباني الكامب بليند على القائم الثاني على طريقة فان باستن وهذه جول هذه اختيره وهذه جول دياغو كوستا اللي هي لعنة سلفادور شيء كبير شيء كبير السلساو هلكني واستاد يها لوسيل عيارها كوب كقرمادة كوبادة عكتا ديوكا حدنا جول كلات كعيرتيغا عبد الهاني بايسو ديارين ايا والله لاغي فرصته الجولات شيء كبير شيء كبير السلساو كلا سعو عيارها كوبكا دونكا ادالكا قدر انترنت كحوارها لأي شركة دا سمتل اديغو استعمالي يحل ابر حل سمتل عالمي